Salam alaikum wa rahmatullah. اليوم غادي نشوفوا إن شاء الله l'exercice 4. On va calculer ensemble l'activité catalytique de l'enzyme et l'activité spécifique et l'activité molaire spécifique. وغادي نشوفوا في la fin ديال هذا l'exercice واحد un exercice ديال واحد l'examen. Alors نبداو نقراو l'exercice ديالنا. Donc la bêta-galactosidase hydrolyse le lactose en galactose et glucose. On mesure la vitesse d'hydrolyse du lactose dans les conditions initiales. On a introduit dans le milieu 1 ml de solution enzymatique dont la teneur en protéines est de 2,85 grammes par litre. Il apparaît 0,672 fois 10 à la puissance moins 2 mol de glucose en 10 minutes. Alors la bêta قبل ما نجاوبوا على les questions donc خصنا نعرفوا des notions. La bêta galactosidase c'est un enzyme qui va hydrolyser le lactose en galactose et glucose, c'est-à-dire c'est un enzyme hydrolase, donc classe de hydrolase, هذه هي la réaction. Donc يكون عندنا le lactose plus H2O وهنا كيكون عندنا l'enzyme ديالنا le bêta galactosidase. Donc il va catalyser la réaction, donc يحول لنا le lactose en galactose et glucose par l'hydrolase de lactose, c'est-à-dire plus H2O. Donc هاد le lactose غادي نفرقوه إلا زدنا له H2O donc غادي يتحلل ويرجع galactose plus glucose. C'est un bisaccharide. Donc يرجع فيه deux sucres اللي هما le galactose et le glucose. Alors هنا شنو قالنا بلي درنا 1 مليلتر de la solution enzymatique. Donc باش donc هاد لو سبسترا اللي هو لو لاكتوز باش رجعناه برودوي غلاكتوز غليكوز زدنا 1 مليلتر دو سوليسيون انزيماتيك يعني باش يحفز لا رياكسيون. كتعرفوا بلي لي زونزيم كيحفزوا لا رياكسيون دونك كنديروها في واحد الوقت وجيز الا زدنا الانزيم. الوغ l'enzyme plus le substrat عطانا un produit اللي هو le galactose et glucose. Donc درنا 1 millilitre de solution enzymatique dont la teneur en protéines est de 2,85 grammes par litre. Donc les enzymes ce sont des protéines وعطانا la teneur en protéines هو 2,85 grammes par litre. La concentration massique ديالو il apparaît 0,672 في 10 مول de glucose en 10 minutes. Donc من بعد 10 دقائق هذاك لو لاكتوز تحول اون غلوكوز في ظرف 10 تاع دقائق. كان عندنا واحد لا كونتيتي دو ماتيير اللي كتقدر ب 0,672 في 10 دونك لو لاكتوز غادي ينقص بيان سور il va diminuer و il nous apparaît واحد لا كونتيتي ديال لو غلوكوز في واحد 10 دقائق. الوغ الا بغينا نشوفو هنايا دونك هذا il va se diminuer وغادي عطانا ابخي 10 مينوت عندنا 0,672 في 10 مول. دونك هذه هي لا كونتيتي اللي عندنا. الوغ شنو طلب منا في لا كيسيون لا بروميير كيسيون قال calculer l'activité de la préparation enzymatique une unité internationale par millilitre d'enzyme et en catal par millilitre d'enzyme. L'activité catalytique خصني نعرف بعدا التعريف ديالها لا ديفينيسيون شنو هي. L'activité catalytique c'est la quantité d'enzymes qui catalyse la transformation d'une micromole du substrat par minute. C'est-à-dire la quantité de l'enzyme qui va catalyser تحول يعني يحفز التحول ديال ميكرومول دو سبسترا اللي هو لو لاكتوز في هذه الحالة باغ مينوت. صافي دونك الكمية ديال الانزيم اللي غادي يحول لي واحد ميكرومول ديال لو لاكتوز في واحد دقيقة. صافي دونك لونيتي ديالها هي ميكرومول باغ مينوت. لونيتي انترناسيونال كتعني هي ميكرومول باغ مينوت. صافي دونك غادي نمشي نخرجها. الوغ عندي بالمول عندي 0,672 في 10 أس ناقص 2 مول في 10 دقائق.
الوغ انا قال لي لقاها لي بلونيتي انترناسيونال باغ مليلتر، ولونيتي انترناسيونال هي ميكرومول باغ مينوت. انا عندي هنا المول وعندي 10 دقائق، دونك غادي نبدا وحده بوحده. دونك هادي غادي نرجع بعدا، عندي 10 دقائق نرجعها دقيقه باش نطيح في هاد لونيتي انترناسيونال، والمول غادي نرجعو ميكرومول. نبدا بالدقيقه بعدا. الوغ اكس في دقيقه، دونك شحال عندي في مول في دقيقه؟ دونك اكس لا رègle دو 3 واحد 0,672 10 à la puissance moins 2 على 10 دقائق. اكس ابخي الكالكول عطاتني 6,72 10 à la puissance moins 4. هادي لونيتي ديالها مول باغ مينوت. الوغ هاني لقيت بعدا وحده بقى لي الميكرومول. سي فاسيل، دونك باش نحول المول لميكرومول كنضرب في 10 على بويسونس 6، دونك 6,72 في 10 أس ناقص 4 في 10 على بويسونس 6 باش ترجع لي ميكرومول باغ مينوت. الوغ هادي ايكال، دونك هي 6,72 في 10 على بويسونس 2 ميكرومول باغ مينوت، اللي هي 6,72 في 10 على بويسونس 2 unité internationale par millilitre bien sûr. Donc هذه la première partie de la question 1 خرجناها. donc هذه قلنا الكتال par millilitre. alors باش le كتال هو le mol par seconde. صافي دونك غندير كيف ما درت في الاول. دونك غنشوف عندي ديجا لو مول ها هو، دونك ديجا خرجتو هو 6,72 في 10 أس ناقص 4 مول، ولكن عندي في دقيقة، دونك في 1 مينوت ou bien 60 سكوند باش تجيني ساهلة. دونك في سكوند حيت خصني هادي 1 سكوند اكس، دونك اكس il va nous donner هي 1 في هادا على هادي، دونك غتعطينا 1,12 في 10 أس ناقص 5 كتال، سوا هي 1,12 في 10 على بويسونس موان سي بلوتو 11,2 fois 10 à la puissance moins 6 كتال اللي هي 11,2 ميكرو كتال. دونك حنا خرجنا حتى هي. دونك لا بروميير كيسيون هي هادي، وهنا لينيتي بالنسبه للينيتي انترناسيونال اللي هي هادي، ولا بغينا نردوها 672 unité internationale هي راه سي لا ميم شوز et c'est correct. Sur la deuxième question, on a déterminé l'activité spécifique de l'enzyme en unité internationale par milligramme de protéines et en catal par milligramme de protéines. L'activité spécifique, je n'ai la définition d'elle, il y a le rapport de l'activité catalytique de l'unité internationale sur la quantité de protéines en milligrammes. Donc, c'est l'unité l'oula. Alors, il y a donc l'activité catalytique en unité internationale, la quantité de protéines en milligrammes, ماشي en grammes. حنا عندنا في les données عندنا 2,85 grammes par litre. Donc هذه quantité en protéines en milligrammes. صافي دونك هذه باش نحولوها نضربو 2,85 باش نحولوها للميليغرام نضربو في 10 على بويسونس 3 على، وهاد الليتر باش نحولوه للميليلتر نضربو في 10 على بويسونس 3. دونك هادي ميليغرام وهادي ميليلتر، دونك 10 مع 10 دونك سي لا ميم شوز، هي 2,85 ميليغرام باغ ميليلتر. صافي دونك لاكتيفيتي كاتاليتيك يونيتي انترناسيونال راه خرجناها ديجا هي 672 على 2,85. هادي يونيتي انترناسيونال هادي ميليغرام، دونك كتعطينا 236 يونيتي انترناسيونال باغ ميليغرام. لا ميم شوز بالنسبه باليونيتي ديال الكاتال باغ ميليغرام. دونك غنديرو هي 11,2 اللي خرجتنا قبيله ميكرو كاتال سور 2,85 ميليغرام باغ ميليلتر، غتعطينا 3,92
microcatal par milligramme. Donc هذه la question de Salina. Alors قبل ما نمشيو la question 3 خصنا نعرفو certaines notions sur l'activité molaire spécifique. Donc l'activité molaire spécifique. Alors l'activité molaire spécifique correspond au nombre de moles de substrat transformé par une mole d'enzyme en une minute à 25 degrés dans les conditions optimales de l'enzyme. Donc c'est-à-dire l'activité molaire spécifique correspond au nombre de fois que l'enzyme peut travailler. يعني شحال داك لو تيرنوفر يعني شحال مره نقدروا نخدموا بهاد لونزيم يعني شحال مره نقدروا نديروه في واحد لا رياكسيون بور لا كاتاليزي صافي باغ لونيتي دو طون بيان سور. الوغ نمشيو نخدموا ليكزارسيس ديالنا. دونك لاكتيفيتي دونك عندنا باش نخرجوا لاكتيفيتي مولير سبيسيفيك نشوفوا لاكتيفيتي سبيسيفيك اللي خرجناها ديجا اللي هي 200 la question est calculer l'activité molaire spécifique considérant que l'on a travaillé avec une enzyme pure dont la masse molaire est 135 1000 grammes par mol. Donc هذه هي la masse molaire ديال le protéine ou l'enzyme pure. L'enzyme pure, l'activité spécifique هي اللي qui va nous purifier l'enzyme. Donc نخدموا بهاد 236 unités internationales قلنا avec une enzyme pure. Alors il y a 236 unités internationales 1 mg de protéines. Alors هاد 1 mg de protéines شنو كنعرفوا منها. دونك هذه باش نخرجوها دونك هنا نديرو une règle de 3. عندنا une mole ديال l'enzyme pèse كيوزن 135000 غرام ولكن حنا نحتاجوها بالمليغرام. دونك في 10 بالغرام للمليغرام في 10 على بويسونس 3 مليغرام. دونك حنا نحتاجو 1 مليغرام. دونك شحال فيه لو نومبر دو مول. دونك x il va nous donner 1 مليغرام في 1 مول على 135000 10 أس 3 هي 1 على 135000 0 في 10 على بويسونس 3. دونك هذه هي هنا فاش نعوضو هاد 1 مليغرام دو بروتين c'est-à-dire لو نومبر دو مول في 1 مليغرام دو بروتين نجيو نكتبو هنا 1 على 135 0 في 10 على بويسونس 3 صافي. دونك l'activité molaire spécifique correspond à un mol, une mole. Donc l'activité, la règle de 3 كيف ما شفنا في لا ديفينيسيون ديالها كتساوي 1 مول في 236 يونيتي انترناسيونال على هادي على 1 مقسوم على 135000 في 10 على بويسونس 3. دونك هي 1 في 236 هي 236 نقسموها على 1 على 35000 في 10 على بويسونس 3 كترجع لنا هي 1 على 135000 0 بويسونس 3. دونك هادي 236 هذا المقلوب ديالو رجع لنا لاكتيفيتي مولير سبيسيفيك كتساوي 236 فوا 135 في 10 في 10. دونك هادي في 10 على بويسونس 3. كنجيو نحسبوها نمشي ندير الكالكول. Alors, elle va nous donner 3.186 في 10 على بويسونس 10. دونك اللي هي 31860 في 10 على بويسونس 6. دونك l'unité هي international par mol d'enzyme. هنايا صافي يبقى لنا غير غنوريكم كيفاش. دونك اللي هي 31 860 في 10 على بويسونس 6
دونك هي نورمالمون unité انترناسيونال هي ميكرومول، ياك؟ شنو قلنا؟ هي ميكرومول على المينوت على مول دونزيم. دونك الوغ في 10 على بويسونس 6 باش ميكرومول للمول هي نضربو في 10 على بويسونس موان 6. دونك نجيو هنا نضربو في 10 على بويسونس موان 6. دونك غادي تمشي لنا الميكرومول تولي غير المول، دونك غادي تمشي مع هادي يبقى لنا غير المول، المول هي تختزل مع هاد المول. دونك غادي تولي لنا هادي 31 860 مينوت موان 5 صافي. دونك لونيتي ديالها هي سكوند موان 1. الوغ هادي نقسموها على 60، دونك غادي تعطينا 581 سكوند موان 5. غتلقاو في لافان ديال لا فيديو ان شاء الله واحد ليكزامان ديال لاكتيفيتي مولير سبيسيفيك، كنحسبوها ان شاء الله بلو ديتاي باش تفهموها مزيان. بون كوراج.